السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاة ويحذركم الله نفسه وإلى الله المصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و مڑایانی بلوچ راج، اے آیت کلمہ اسلام ءِ بنیاد ءِ سرا انسانانی ہما براسداری و راجداری و قومداری ءِ گورا شہار و اشارہ دنت کہ دو جہت و دو گور ہست اے راجداری و براسداری ءَ را۔ اسلامی براسداری آئی اول سبب ہما لشکر ءِ تہا نظم و ہمراہی و ہمگرہنی و ہمگرنچی پیدا کنگ انت کہ آئی اللہ ءِ نام ءِ بیرک چست کرت۔ پاد اتک کہ کنتم خیر امة اخرجت للناس ہدف بہ بی۔ آرا تا وقتی کہ یک مشت و یک دست مہ بیت، ہم شور و ہم تپاک مہ بیت، تاکہ مسترین کسترین ءِ خیال ءَ مہ داری، کسترین مسترین ءِ خیال ءَ مہ داری، تاکہ یک دگرے دردا مہ ورن، تاکہ یک دگرے خیرا مہ لوٹن، آ ہور و ہمدست بوت نہ کننت۔ یک۔ و دومی ہمے براسداری و اسلامی راجداری و راج پہازی، آئی دومی گام و اے نہ انت، آئی دومی گام دگرے۔ اولی گامی وتی لشکر ءِ ہور و ہمگرہن و یکمشت کنگ، دومی آئی گام انسانیت ءِ چڈایگ و انسانیت ءِ چہ تہاری ءَ پہ روشنائی ءَ آرگ۔ پمیشا ادا فرمان کن کہ شما وت مہ وت ءَ ہمراہ و ہمدست بہ بے، چو مہ بی کہ مؤمن گوں کافر ءَ وتی بیلی و براہندگی ءِ سودا و گامگیج و رفتار ءَ بزوری۔ لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين۔ ہچ پیما اے کارا مہ کننت مومن۔ آیانا اے چیز ءِ اجازت نیست کہ آ کافرانا وتی دل و جانی بیل و براہندگ قرار بدی۔ ہما جاہے کہ آئی مومنیں براتیگیں، آ جاہ کافرے بنندارینی۔ یعنی اے زانگ لوٹی کہ کافر کہ کفر ءِ تہا ایں، آ شیطان ءِ پنجہ ءِ تہا بند ایں۔ و شیطان آرا تئی خلاف ءَ استعمال کن۔ تئی خلاف ءَ چون استعمال کن؟ کہ تئی سرپ ءَ پروشی، تئی ریزگ ءَ پروشی، تئی یکیں دست و مشت ءَ لنکک لنکک کن۔ پمیشا وتی دل و جانی بیل و براہندگ مگرے کافرانا۔ کہ مومناں یلہ کنت و کافراں وتی دل و جانی بیل و براہندگ مگرے۔ ومن يفعل ذلك فليس من الله في شيء۔ و اگر کسے اے پیم کن کہ آ ہمدا کہ بایدیں آئی دل و جانی بیل و یار مومن ببنت، آ مومن آئی یلہ کنت و گوں کافراں آئی براہندگی و دست برادری، فلیس من اللہ فی شیء، گڑا اللہ را گوں آئی ہچ کارا کارے نیست۔ گوں آئی ہدایت ءَ، گوں آئی سعادت ءَ، گوں آئی نجات ءَ، گوں آئی سربلندی ءَ، گوں آئی حفاظت ءَ، گڑا اللہ را ہچ پیمیں توجہے و عنایتے نیست۔ چیا کہ اشی اللہ ءِ راہ یلہ داتہ و پہ دگہ گورے شتہ۔ ہاں، الا ان تتقوا منهم تقاة۔ ہاں، یک چیزے کہ اگر شمارا چہ کافراں خوفے و ڈاہے بوت و شما یک ہنچیں گوں آیاں سلوکے و رہبندے ءَ شتت گوں کہ چہ آیانی شر و شدت ءَ ایمن ببیت۔ آ ہستیں، آ ظاہری سفارتکاری، تجارت، لیکن ظاہریں پیمے برابری ءِ شرطانی سرا۔ اے نہ کہ دل و جانی براہندگ آیاں تو مسلمان بیچارگ پشتا کپتگ۔ آ چیز کہ تئی دل و جان ءِ بیل و براہندگیں، آ تئی مسلمانیں برات۔ گوں آیاں وتی باطنی حالا، ظاہری حالا، دل ءِ حالا، وتی جنگی برنامہ یاں، وتی تمام چیزاں بگوشے یک دگرا، یک دگرا وتی برنامہ و پروگراماں یک دگرا شریک بکنے، یک دگرا حال بدے۔ بلے کافرانا وتی رازاں مدے۔ و اے خبرا یقین بزانت کہ کافر پہ مسلمانی جہتا کہ شما اسلام سرا بے، ہچبر شما دوستدار نہ۔ اسلام اول روچاں بگرے تا مرچی روچاں اگر کسی پہ صدق دل بچاری، وقتی کہ گپ اسلام بے، گڑا آئی چیز، ہاں، مسلمان ءَ سگن تا اندازہ ای کہ اسلام ءَ بلیت، مسلمانی بہ بی، انچیں کہ ارگوں اسلام ءِ شریعت ءَ و قانون ءَ و اسلام ءِ عدل و انصاف ءِ نظام ءَ کار مہ بی، آ دگہ خبرے۔ بلے اگر آ گوشی کہ منی قانون اللہ و اللہ رسول ءِ قانون ءَ و من قرآن ءِ قانون ءِ علم بردار اوں، من دنیا ءِ تہا شرک و کفر و ظلمانی ختم کنگ ءِ جہدکار و کوشش کنوکیں، گڑا تئی بیل و براہندگ نہ۔ الا ان تتقوا منهم تقاة، مگر کہ چہ آیاں ہوشیاری بکنے۔ ہاں، پدا بزانے، ویحذرکم اللہ نفسہ، اللہ شمارا چہ وتی جندا ڈاہ داں۔ بزانے تی خبرا، یحذرکم اللہ، اللہ شمارا ڈاہ داں، نفسہ، چہ وتی جندا، یعنی اللہ فرمان کن کہ بچارے منی حکمانی پروشگ ہلو ہالوئی خبری نہیں، تواضعی گپے نہیں۔ آ بری گواتا برت چو نہ، ایشی مسائل پیدا ہم دنیا یا۔ واللہ و الی اللہ المصیر۔ و الی اللہ المصیر۔ یہ چیز بزانت کہ گوں کافر بیل و براہندگ کنگ و مسلمان تہر دیگا شما چی کنگا ات؟ شما اللہ ناراض کنگا ات و پدا شما راہ ہم کیت اللہ دربارا اوشتیت و خلاص۔ پمیشا گڑا شما اے چیزا بزانیت کہ و الی اللہ المصیر، وقتی کہ شما راہ و شما برترگ راہ و جاہ اللہ دربارے، گڑا اودا شمارا اے خبرانی جست بیت کہ یک امتے کہ اللہ شمارا کرتت، یک نظامے کہ اللہ شمارا داتت، یک بیرکی چیرا کہ اللہ شمارا زندگی داتت، شما اودا ہچ نہ کو، کافرانی بیل و یار بوتیت، یہود و نصرانیانی وترا کنڈہ و کپچگش کرت۔ اے چیزا گڑا شمارا اللہ معاف نہ کن۔ اودا شمارا اے عمل جست بیت۔ پمیشا بایدیں کہ اسلامی براسداری اولی درجہ بدارے و اے خبرا بزانت کہ کافر آ شمئے دومی منزل انت، پہ اے خبرے کہ شما آیان ہم اللہ و اللہ رسول طرفا بیارے، آ ہم اللہ بندے، آیانی خیرواہ ببے، بلے وتی نظام و قانون و ملک و وتی وقت حکمت عملی و فلسفہ، وتی جنگی، وتی علمی، وتی اے دگہ آدگہ معاملاتاں کہ شما وتی دین و نظام دیما برت، اے بابت گناہ خبر مکنے۔ اے راز شما وت مہ وتا گوں مسلمان یک جب بنت، یک دل ببیت، یک فکر ببیت، یک راہ و یک مشت ببیت، گڑا شمئے راہ دیمترا پہ آسانی۔ گوں ہمے دانکاں میں شمئے مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ چہ ما و شما قبول باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.